ڈاکٹر سید حامد حسن پلگرامی اپنی تصنیف صادرہ صلاۃ السلام میں لکھتے ہیں کہ ایک بزرگ جو درود تاج بڑے اخلاص اور ذوق و شوق سے پڑھنے کے عادی تھے، ان کو مدینۃ النبی صلی اللہ علیہ وسلم میں خصوصی انداز سے طلب فرمایا گیا۔ جب حاضر ہوئے اور اس ذوق و شوق سے گنبد خضرا کے سایہ میں درود تاج پیش کیا تو عالمی دیدار سے ان کو عالمی انوار ملایا گیا، پھر لطف دیدار اور لطف ہم کلامی سے نوازا گیا اور حکم ہوا کہ اس درود کے ساتھ شیخ سعدی کی یہ ربائی بلغ العلا بکمالہ بھی ساتھ پڑھا کریں۔ اس کے بعد ان کا یہی معمول رہا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم، اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم، سید العرب والعجم، جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم، شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى قاف الورى مصباح الظلم، جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم، والله واسمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره، وسدرة المنتهى مقامه خاب قوسين مطلوبه، والمطلوب مقصوده والمقصود موجوده، سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين، شمس العارفين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين، سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين، جد الحسن والحسين مولانا ومولى الثقلين، أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله، يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما۔